Ahlan wa sahlan kidirin, ashkhbarkom, labas alaykoum, j'espère que vous allez bien, j'espère que vous passez une belle journée. Bon, لقيتوني يلاه دخلت من الخدمه جالسه كنستراح شي شويه. Je prends un petit café pour relaxer un petit peu et on a décidé d'aller à Ikea, donc غنمشيو ل Ikea et je me suis dit علاش ما نديكمش معايا. يلا شكون اللي باغي يمشي معايا لايكيا؟ شكون اللي عزيز عليه يمشي لايكيا؟ اللي عزيز عليه يمشي لايكيا يدير واحد اللايك دابا نيت ويكومونتي لي شنو كيعجبكم في ايكيا، اكثر حاجه كتعجبكم في ايكيا قولوا لي اون كومونتير. خاصنا نمشيو اولا لحقاش بلاتي حدا الطابله نرتاح نيت شويه واحد 5 مينوت بلاتي نتقادو. دونك سي سا، خاصنا نمشيو لايكيا لحقاش اول حاجه بغينا نمشيو عليها هي يارا، بغينا ناخذوا لها فراش. هي في الحقيقه ماشي باغي ناخذوا لها الفراش، بغينا ناخذوا لها غير ان ماتلا، ولكن غنشوف الا لقيت شي فراش كيفو لا بين نقدر ناخذو، سينو غادي نشوفو بلوس بوغ ان ماتلا. لحقاش راجلي بغى يصيب ليها هو لو موبل، بغى يصيب ليها لا ستركتور ديال لو لي، بغى يصيبو راسو، بغات الفراش يكون كبير. دونك قلنا نصيبوه لها سور ميزور وناخذوا غير الماتلا، باسكو بغينا نصيبوا لها شي حاجه اللي تكون زعما سوليد. راك تعرفوا الدراري ماشي كيجلسوا ماشي كينعسوا، كيتلاحاو كيتلاحاو ما كتلقاش واقيلا كيتلاحاو كيتلاحوا فوالا، ماشي كيجلسوا كيتلاحوا، راك عارفين. دونك ديما كيهرسوا الفراشات، ديما فوالا ما سا تيان با لونطون. دونك داكشي علاش قال غادي يصيب ليها هو الفراش لو لي ونشريو غير لو ماتلا. ومهم من غير لو لي ديال يارا خاصني نريدو نحطو هنايا في هاد لا فونيتر اللي كاينه هنا، دونك في هاد لو كوان خاصني ليها ريدو في لو بلون، خاصني حتى لا ترانغل دو ريدو بغيت ناخذها اون نوار، وبغيت ناخذ مرايه لهاد الحيط هذا بوغ افوار ان ايفي دو غراندور. دونك غناخذ الميم مرايه، غنشوف لقيت الميم مرايه اللي عندي الفوق في لابارتمون، كنت ديجا بارطاجيتها معاكم صافي ان بتي مومون. وخاص اوسي ان بيرو بور يارا، اون شيز دو بيرو. المهم خاصنا دي بتيت شوز نمشيو ليهم نشوفوا لا لقيناهم، باسكو لي ديرنيير فوا اللي مشينا لايكيا كاين بزاف ديال الستوك اللي ما عندهمش. دونك مهم جيسبر تروفي كلكو شوز. دونك هادشي اللي كاين. دونك كنسالي القهوه ديالي وبما الدراري وجدوا غتجي معنا يارا وصاحبتها. دونك مهم يلا فزيت بري اون يفا ليتس جو. Ah, le lit il est beau Yara. Oui, bah tu l'as même pas vu, mais regarde le lit. Le lit il est très très beau, super solide. La structure est vraiment solide. Il y a deux grands tiroirs, très très beaux. On voulait acheter juste le matelas parce qu'on veut lui faire un lit sur mesure et tout. Mais franchement lui je le trouve très beau, surtout qu'il est très solide. Et regardez le prix, à 349. Très beau. Oh, il y a des tiroirs des deux côtés, Yara. T'as deux côtés. On va ouvrir ici. Wow, c'est quand même grand, mais oui. C'est parfait ça. Sérieux. Regarde, le tapis est beau. Par le commencement. Ouais, ça c'est super réel. Très beau. Ouais. Construis quelque chose comme ça en dessous, puis tu fais du rangement. Pareil, tu fais la même chose. Oh, il est trop mignon. Je veux choisir mon autre ici. زوين هذا السيستم دو رانجمون، غير هو شويه كبير. غزال هاد الطابله كيعجبني هاد لو ستيل، لو ميلونج ديال لو بوا مع لو ميتال هكا نوار زوين، وحتى لي فوتاي لو اون فاس كيحمقوا غزالين. Ça c'est ça que ça rentre. T'as pas aimé ça? Bah comme l'autre côté. Bah ça c'est juste les tiroirs. Ouais. Ouvre-moi ça. Voilà. Tu vois? Ça c'est bien.
Ça, c'est fonctionnel. Oui, ils en vendent ici. On pourra en acheter si tu veux. Tu vois? Ça, c'est les cuisines dans les fêtes. Totalement. Tout est juste à côté. On devrait, là. Ben oui. Elle est magnifique, cette cuisine, sublime. Même le carrelage, le dosseret, il est très très beau. Les poignées des armoires et des tiroirs sont juste magnifiques. Vraiment زوين. de la cuisine غزالة, un style moderne, 2 tons de couleurs. Vraiment تهيا واعرة. شوفوا هذا لو سيستيم دو رانجمون تاع لي زاسيات فريمون زوينين. الا كانوا عندكم هكا لي تيغوار تحطوهم فيهم ومن بعد تحطوا لي زاسيات ديالكم كيبقى كلشي مستف مزيان. و بيان سور حتى هذا لو سيستيم دو رانجمون ديال لاكوتيلري حتى هو زوين كيجمع كلشي كيبقى مرتب. دابا نشوفوا لا بان لينا شي بيرو ليارا. زوين هاد لا كولور. هذا كيتباع سيباريمون دونك تقدروا تاخذوا لا بلونج بوحدها لي باب بوحدهم وهاد لو موب دو رانجمون بوحدو. دونك هاد لا بلونج بانت لي مزيانه. Entre le tabouret et la chaise blanche. Celle-là, elle est la même. Bon, Yara قالت لك عجبها الفراش. C'est la même chose qu'on voit. Ouais, c'est le même. C'est la même chose sauf que la couleur là. Maman, essaye de lire. كنقلب على شي مابل باش نحطو في لو صالون تحت لا تيلي. نشوف هذا ما بيش ويجي كمان مع الديكور ومع الستيل اللي عندي في الصالون مي ماشي tout à fait ce que je cherche. Tu vois ça pour les chaussures là? C'est là que tu vois. Ouais. De poser les chaussures. كاينين هاد لي بوكو زوينين بوغ لو رونجمون ولكن ما غناخذهمش دابا حتى نرجع لهم حتى نشوف حتى ندير الحساب ديالي ونشوف شحال خاصني من الواحد ونرجع ناخذهم. شحال زوين هاد لو بيشي تقدروا تحطوا فيه الحليب ولا العصير. صافي سالينا خدينا داكشي اللي بغينا ما لقيناش كلشي المهم خدينا داكشي اللي لقيناه راه خديناه. J'ai pris leur hot dog VG, il est délicieux. Donc j'ai pris avec la moutarde et oignon frit. J'ai ajouté du ketchup. Il est vraiment délicieux, vraiment زوين بنين. بون يلا رجعنا من ايكيا. رجلي كتقتلني. مشيت لابسه غير الصنداله ديالي اللي دوزت بها ديجا النهار كله والله العظيم قتلاتني رجليا حرقاتني. وراك عارفين ايكيا ملي كتمشيو ليها راه tu peux pas rentrer et sortir راه كتبقى دير الدوره surtout quand tu as besoin de différents trucs donc vraiment تهلكت. مي المهم داك الهوت دوغ والله حتى زوين. سي لا بروميير فوا كو جيساي هذاك الهوت دوغ ديالهم فيجي زوين فريمون عجبني. il est bon pour un hot dog VG là pas mal du tout. المهم
نوريكم شنو خدينا من ايكيا. يلا نوريكم. مالغري ما لقيتش بزاف الحوايج اللي كنت باغاهم ما لقيتهمش. كنت ما لقيتش لا ترانغلا ريدو في لو نوار، لقيتها غير في الابيض. دابا نوريها لكم في لا شومبر دو يارا. مي ما لقيتهاش في لو نوار. دونك المهم خديت اون كوميم اون بلون او كا او زعما. مي انا بغيتها فريمون في لو نوار باسكو بغيتها تمشي ليا مع لي زانسيرسيون دو نوار اللي عندي هنايا. مي ما كانش ميم لو بلون، كانوا جو بونس 3 ولا 4 بلون اللي كانوا بقاو ليهم. دونك خديت ليارا وخديت وحده اللي هي كوميم زايده. قلت غنديرها اما هنا اما غنديرها في لا شومبر دو غيان. دونك ما غاديش نديه اون اتوندو حتى نرجعوا عاوتاني نشوفوا لا لقينا الكحله، وديك الساعه غندير الكحله باسكو فريمون بغيت لو نوار. مي حتى لو بلون يجي زوين. دونك المهم انا نوريكم شنو لقيت. Alors j'ai pris le vase couleur un peu grisâtre, vraiment zouéouane, khfif et très joli, ça fait un peu plus moderne. Il y avait la couleur, il y avait également du transparent, donc du vert transparent. Donc voilà pour celui-là. Dites la plante, donc c'est une plante artificielle, طويلة quand même, fait à peu près je vous dirais peut-être 1m90 à 2 mètres. C'est une plante artificielle ما غنحتاجش نسقيها ما نتلاها بها لا والو. Donc داكشي علاش j'ai opté pour cette option. Et puis voilà, donc هنايا باقا مجموعة. Il faut que je détache ça pour que les branches puissent se déployer. Mais voilà, جباتني هذه خديتها ب $70. Donc je l'ai payé $70 et j'ai pris هاد le cache-pot. Je m'y vraiment bzaf, c'est en rotin. J'ai beaucoup aimé le mélange de couleurs, je le trouvais très très joli. Donc il y a le plastique. Donc vous voyez ici au fond il y a un trou, donc on peut le percer et on peut l'utiliser pour une vraie plante vivante et on peut l'utiliser à l'intérieur comme à l'extérieur de la maison. Je m'y bzaf le modèle, je trouve que ça va bien fitter avec le décor que j'ai ici dans la maison. Et voilà, attendez, je vais mettre la plante à l'intérieur, vous allez voir ce que ça donne. Je trouve déjà vraiment zouéouane, je m'y bzaf. Léolo. Voilà. Et le pot, je crois qu'il était à $30 si je ne me trompe pas. Il y avait ce format, il y avait un autre qui était plus grand. Bon, celui-là c'était suffisant. Je trouve qu'il est correct. Mais sinon, vous avez aussi le plus grand. عندي هاد الحجارات كنت واخداهم دولارama، كنت دايره بهم واحد لا بتي ديكوراسيون وباقي ليا فيهم بزاف. غادي نحطهم هنا. Au lieu de garder hada noir, là ça va être beaucoup plus joli. Voilà, je pense que c'est beaucoup mieux comme ça, c'est plus joli que de laisser juste avec l'effet noir terre zema. Donc voilà la plante. Zéna, vraiment je bête mais la plante, très jolie. Khadit aussi le miroir, donc c'est avec un cadrage noir. Vous avez cadrage blanc ou cadrage noir. Il est assez grand, il doit faire peut-être 1m50. Je vous dirais 1m50, 1m60 environ. Donc ce miroir, je veux l'installer ici sur le mur du salon pour donner un effet de grandeur. Donc une fois qu'il sera installé, je vais vous montrer. Mais voilà, donc j'ai pris le miroir, je venais vraiment bzaf. Un le même miroir في l'appartement ديالي الفوق كنت حطيته installé en blanc. Donc là j'ai pris un noir pour ici pour chez moi. هذا كان شحال وقيلا 50-60 $ à peu près. Donc voilà. Donc خدينا aussi quelques bougies. الدراري déjà ils se sont servis خداو ليهم chacun une. دائما فيما كنمشي كندير ان ستوك. دونك فوالا خديت quelques-uns. مازال كاينين شي وحدين اخرين ما عرفتش فين هما، وقيلا بقاو في الطوموبيله مازال. خديت ديال الكافي، خديت ديال لا فاني. دونك جو بونس باقيين في الطوموبيل. بون المهم خديت لي ريدو اللي بغيتهم يجيو في هاد البلاصه هنايا. اوكي دونك خديت هذا بعدا الكبير. دونك هذا الكبير 100% كوتون. زوينين هاد لي ريدو، كنت خديت ديجا منهم الفوق لابارتمون وكانوا عجبوني. دونك خديت منهم عاوتاني. هذه هي لا ريفيرونس ديالهم ميريت كو فيهم 1m45 في لا لارجور وفيهم 2m50 في لا لونغور. فيهم هكايا لانو. وخديت ليهم دي ريدو فوالاج، خديت منهم 4 وكل باكي فيه جوج. مي هادو كيكونوا رقاق دونك خاصك بزاف باش يلا كيعطيك داك لي في ان تي بو انفلوبون. غيجي هكا ان بانو د ريدو، الفوالاج غيكون في الوسط وغيكون لوطر بانو د ريدو. يلا نكمل نوريكم مازال شنو خديت. فريمون جات زوينه لا بلونط، عجباتني بزاف، trop belle.
دونك مهم غنوريكم لي زوتر زاشا مي مهم اي حاجه انستاليتها ولا حطيتها قبل ما نلوح لا فيديو راه غادي نوريها لكم داكوغ بون نوريكم لي زوتر تروك. Alors j'ai acheté le système de rangement pour les chaussures. هذا vous les connaissez, c'est le système que on retrouve au Ikea, donc pour ranger les chaussures. Donc fait deux rangements, deux tiroirs en quelque sorte. Donc هذا كيتحل كتحطوا فيه les chaussures. Donc ça je vais l'utiliser pour l'entrée ici. Alors je compte l'installer ici, maintenant le petit chauffage. Donc ça va permettre de garder les chaussures bien en place pour éviter que ça traîne l'entrée. Voilà, donc une fois que je l'aurai installé, je vous montrerai aussi le résultat. Là, je vais l'ouvrir. On va au moins le premier tiroir. Voilà, que je vais faire. Donc je mets quand même pas mal de chaussures. Donc c'est juste pour éviter donc juste pour garder l'entrée bien rangée. Voilà, donc il y en a deux comme ça. J'ai également pris les étagères, les étagères qui sont le noir, qui sont en blanc aussi, donc donc j'ai pris deux de cette grandeur, 55 cm, donc 55 cm pour celle-ci, et j'ai pris une plus grande qui mesure 1,15 m. Voilà le modèle. Donc je vous les montrerai une fois qu'ils seront installés. Donc ça c'est pour installer dans la chambre de Yara. Et Ryan probablement va vouloir la même chose. Donc on voulait d'abord prendre pour Yara parce qu'on veut d'abord finaliser la chambre de Yara. Et après on va s'attaquer à la chambre de Ryan. Et d'ailleurs pour la chambre de Yara on a pris également donc la planche. Les renseignements le bureau. Elle est couleur charbon, couleur gris charbon. Moi il me renseignements le bureau. حتى نوريكم تا هو le résultat. هذا هنا الفراش ديالها. donc حتى نمونطيه ونوريه لكم. وهادو لي ماتلا اللي غيجيو في الفراش ديالها باسكو الفراش ديالها فيه دو ماتلا. المهم ملي غادي نصايبوه وداكشي غنوريكم كيفاش كيجي. مي فوالا دونك هذا الماتلا ديالها. وي خدينا جوج اتاجر هكا نسيت جوج طوال. دونك اون بري دو غراند اي دو بيتيت. هنايا كاينه لا شيز بيرو ديالها وخدينا ليها هاد لا ترانغلر ريدو اللي فريمون واعره زوينه تري سوليد. كاين هاد لي بتي بو هنايا زويونين ديكوراتيف. وفوالا دونك ترانغ خدينا لها في البيض. فوالا ديجا ركبناها ليها باسكو صبغنا ليها هذا بالبيض كله بالبيض وهاد الجهه بلو. دونك كان ديجا هاد لا كولور غير اون رافريشي لو مور ديالها. المهم ملي غنصايب ليها الفراش ديالها ديك الساعه غنوريكم لو ريزولتا فينال. هذا لا شيز ديال يارا، la chaise du bureau. Donc c'est elle qui va s'occuper de faire le montage. Si elle a besoin d'aide, on va pouvoir l'aider. Mais elle va essayer de se débrouiller. Tiens, tu as ici les instructions. Qui devait assembler. C'est moi qui l'a fait. C'est juste que je lui ai demandé de rentrer une seule vis. Il a continué. Et il a dit non, Yara va faire ci. Ah ouais, je t'ai pas dit va faire ci, je t'ai dit tiens ci, tiens ça. Donc d'abord on sait le bureau ديال Yara. Pour le bureau خدينا هاد la tablette. بحال هكا ما خديناش ان بيرو ستاندار. دونك خدينا هاد لا تابليت كيكونوا حتى هما اللي كتقدروا تستعملوهم بحال البيرو. دونك غادي نديرها ليها في هاد ليسباس اللي عندها هنا. هادي الميزور 1 متر 20 دونك فيها 1 متر و20 ولكن ليسباس اللي عندنا هنايا 1 متر و17 دونك عندنا واحد 3 سنتيمتر كون دوا روتيري. دونك فوالا جو لي ماركي. غادي نمشيو نقطعوها باش تجينا قد في هاد ليسباس دخل نيشان ونقادو لها البيرو ديالها. دونك بعدا غنمشي نقطعها هي الاولى ونرجع لكم. Super bien coupé ça. Jack. Merci de m'avoir fait. J'avoue, ouais, Il est trop. Je pense que c'est plus comme ça. Ouais. لما لا كوب اللي درتي جات هي هذيك مزيانه نيشان ما. Voilà pour le moment le bureau. Il est à quelle heure leur match? بون البنات ها هو لو لي اللي خدينا ليارا. دونك جاي بحال هكا كيجي بحال زعما فوتوي ملي كيكون مجموع ولكن فيه كيجيو فيه جوج ماتلا. دونك عندنا واحد هنا واحد ها هوايا ومني كيتجبد نوريكم فوالا شفتوا. دونك كيتجبد كيتحل كله كيولي بحال ان كين سايز فوايي. دونك ملي كيتحل الماتلا كيجي واحد فوق من واحد. هذا كيكون مخشي كيكون مدفوع. هاد لو كوتي كيكون مدفوع
ملي كتبغي تكبرو ولا تبغي يجي شي حد حدا بحال دابا لا جات ماما وداكشي وبغات تبات حداها دونك نجرو هذا وكيجي معطى واحد هنا وواحد هنايا فوي. دونك الناس اللي ما عندهمش اتساع بزاف في الدار ولا محتاجين يكون عندهم بحال هكا اللي عندهم جوج دراري في بيت واحد سا با ايتر اون اوبسيون. لو جور كيتجمع باش كيخلي لا بلاص ديال لا سيركولاسيون فين الواحد يدور وفي الليل يتجبد هكايا ويوليو جوج فروشه وي. وكيجيو فيه هكا المجوره ها هما باقيين عاد خاصنا نمونطيوهم بعد نقدروا نحطوهم هنايا. فوالا كيفاش كيجي فريمون راه واخد اتساع كبير. دونك خاص غير البلاصه منين تحطوه يكون اتساع فين يتجر هذا. المهم هاد لا ستركتور اللي هنا هاد لا ستركتور الي سوليد مي هاد الجوايه ديال الخشب جو سي با bon c'est déjà mieux que certains mais bon on va voir. حنا شنو كنديرو habituellement كنشريو اون بلونش دو بوا وكنحطوها في بلاصه هادو كنحيدو هادو وكنحطو اون بلونش دو بوا كنانستاليوها كتكون اون بلونش هكايا عامره زعما باش كتكون بلو سوليد. مي هذا دابا فيه هاد لو سيستيم ما نقدروش نديروها. on va voir combien de temps ils vont durer mais sinon ها هو الموديل. دونك دابا حطينا ان سول ماتلا ها هو كيفاش كيجي زعما ما شفناكش يا يارا اون تا با في ياك. فوالا كيفاش جا الفراش ديال يارا. دونك فوالا سون لي اون فوا مونتي دونك فريمون عجبها دوزات به 2 جور دابايا ركبناه له هادي 2 جور نعسات فيه وعجبها قالت لك جا مريح. انا كنت صحاب لي غادي يجيها شويه صعيب لحقاش الماتلا ديالو كوميم ضعيفه رقيقه ماشي غليظه بزاف مي قالت لك جاها مريح وعجبها دونك سي بارفي. باقا لا بتيت ديكو ما درناهاش ليها لي زيتاجير. لو تابي خاصنا ندفعوه مازال حتى لهيها باسكو باقي هنايا عندنا ليسباس دونك غادي ندفعو باش يجي تحت من الفراش كومبليتوم دونك حتى نصايبوه من بعد. بور لو بيرو هادي سي اون طوال اللي غادي تجيها هنايا في الحيط اون طوال اللي غادا مع هاد لو تيم ديال لي لو لا بلان د لون دونك هي كيعجبها هاد لو ستيل دو ديكور. وهادي حتى هي اون طوال بغيت نشوف نحلها لكم. دونك سي فريمون لا لون لي نياج لا مير عندك هنايا دي فاك زعما. دونك هذه كتجي معلقه هنايا في الحيط دونك حتى نصايبوها ليها من بعد. وهنايا دونك جاها لو بيرو ديالها دونك قطعناه نقصنا منه قطعناه هنايا و اون ا ريكوبيري هاد لا بتيت بوند باش نلصقوها هنايا وهي غنلصقوها ما يبقى باين والو. كنزايد واحد 3 سنتيمتر قطعناه باش يجيها داخل في هاد لو موبل اللي عندها هنايا باسكو عندها هنايا ان موبل بحال هكايا بحال ستيل ان بو ايكيا دونك فوالا. الوغ بغينا يجي هنايا في هاد ليسباس. هادي لا شيز اللي كنا خدينا ليها حتى هي الي سوبر كونفورتابل. الوغ on avait acheté également cette lampe pour Yara et on en a acheté aussi une autre pour Ryan. pour Yara شرينا بحال هكايا فيها لامبا وفيها هاد الكورده. Ça vient avec une manette comme ça. Donc on peut changer les couleurs. On a du jaune, du bleu, du jaune plus pâle, du bleu, du rose, du mauve, de l'orange. Donc c'est super intéressant, voilà. Et on a cette petite manette pour changer les couleurs et l'intensité également. Elle est comme ça avec la corde. On peut acheter un abat-jour aussi. Mais Yara préférait avoir ce petit look comme ça. Et on en a acheté juste une, mais je pense que je vais lui en prendre une autre. Ou peut-être même 2 autres pour avoir comme différents niveaux, différentes hauteurs. Ça va être très joli. Ça donne une belle ambiance في la chambre. Donc هذه بحال لي لوميير ديل بحال داك لي ديل اللي كنديرو هنايا كنت دايره ليهم هنايا في بيتهم مي لو بروبليم هما كيبقاو يطيحوا دونك كنديرو لهم واحد لاكول واخا كاينه كيطيحوا دونك فينالمون اون لي روتيري منين صبغنا البيت ديال يارا. Et on a opté pour celle-là, je trouve que ça fait très joli, super beau, ça va bien avec le décor d'Yalha. Et donc on a installé aussi la petite étagère. Attendez, je vais vous allumer la lumière comme ça, vous allez mieux voir. Voilà, donc on a installé cette petite étagère جات هنايا حطيت ليها فيها لا تيليكوموند ديال الضو لا تيليكوموند ديال التلفازه ديالها هنايا لو شارجور ديال التليفون ديالها دونك تقدر تحط التليفون ديالها هنا un petit livre de nuit donc ça lui fait comme une petite table de nuit mais super pratique parfaite comme ça.
On a installé aussi une étagère ici. On va lui ajouter une autre petite ici. Et on va acheter une autre petite pour qu'elle vienne ici. Donc باقي ما ساليناش. يلا حطينا وحده بعدا باش نشوفوا كيفاش جات. وهذه جاتها قد مع ليسباس اللي عندها. Donc c'est super. Et pour la lampe, donc pour la petite lumière اللي كاينه هنا, هاي la boîte ديالها كيفاش دايره. Je pense on l'a acheté comme $30. Juste la lampe toute seule, elle était à $30. La corde, je me rappelle plus elle était combien, mais pour l'ampoule, c'est celle-là. Puis Ryan aussi, il a la même chose dans sa chambre, je vais vous montrer. Voilà, Ryan l'ampoule. Donc l'ampoule avec la manette d'Yelha. Celle de Ryan, donc on l'a branchée directement avec sa lumière. Et on peut changer. Ça. Voilà. Je vois les lumières, il contrôlait avec la manette, donc c'est parfait. Voilà. Là, on va ouvrir le lit, comme ça on va vous montrer. Ça se tire quand même facilement. On va mettre l'autre matelas. Et voilà le lit une fois ouvert. Regardez. Ça fait comme un lit king size. Ça lui donne vraiment beaucoup d'espace. Vous voyez. عجبها الحال كتحلو هكا كتلقى فين تشقلب. Donc c'est parfait pour 2 personnes, 3 personnes. زعما لا كانوا هكا لي كوزان كوزين يقدروا كلهم هكا يتلاحوا في الفراش. Donc c'est super. Ou même pour elle, elle aime bien avoir de l'espace. Donc comme ça c'est super intéressant. Je vous montre de ce côté-là. Voyez. Donc super intéressant, super pratique. Donc c'est sympa. Pour les matelas, ça vous en prend donc 2 matelas. C'était $150 chacun, donc $300 pour le matelas. Et le lit, je pense que c'était soit 350 ou 399, je me rappelle plus. Mais je vous l'ai montré dans la séquence quand je faisais le tour de Ikea, je vous l'avais montré. Sinon, regardez l'effet de son lit dans la noirceur. C'est trop beau. Vraiment très joli. Ça fait une belle ambiance. Je suis jalouse, Yara, je suis jalouse. Donc voilà البنات, j'ai partagé avec vous le maximum possible. اي حاجه بلاصيتها راني وريتها لكم. الريدو كما شفتوا راه باقي ما حطيتوش. المرايه حتى هي باقي ما ركبتهاش. ولو رونجمون ديال لي شوسور حتى هو باقي ما ركبناش باسكو خاصهم واحد لي زونكاراج سبيسيفيك باش يشدوا باش يبقاو زعما شادين مزيان. سورتو راك عارفين مع الدراري الريدوات هما كيجروهم, المرايه يمشيو يقيسوها, الرونجمون غيخشيو لي شوسور غيبداو يدفعوا. دونك فريمون بغينا داك لونكراج ديال البيطون صحيح باش نركبوهم. شنو اخر voilà. Mis à part ça, c'est plus la chambre de Yara qu'on a travaillé parce que بغيناها تكون واجده زعما pour la rentrée scolaire. Mis à part ça, voilà, c'est tout. La plante ديالي عجباني, فرحانه بها. باسكو كانت عندي العام اللي فات كانت عندي وحده بحال هكايا فيفونت ومسكينه ماتت ليا. المشكل دابا هي شنو وقع دابا هي سي اون بلونط انتيريور. كانت اون بلونط انتيريور وانا خرجتها زعما حطيتها غير هكا في البالكون باش نتمتع بها في البالكون ملي كنجلس ناخذ قهوه ديالي. وقلت راه ملي غادي يبدا يبرد الحال راه غندخلها. دابا شنو وقع, صبات واحد النهار واحد مولاتي الشتا ما نقولش لكم طاحت هكا في دقه واحده ولا بلونط بحال عمر ليها لو بو ديالها عمر بزاف. وديك لا بلونط ثقيله زعما باش نحركوها ثقيله ما قدرناش نهزوها. دونك قلنا بلاتي غير شويه داك الماء يشرب وندخلوها. ساعه ما قدرناش, بقات الشتا كتصاب والو, بقات داك التراب ولا كوم د لابو. دونك ما قدرناش ندخلوها للدار. قلنا بلاتي غير تنشف زعما تشد في راسها زعما تجمع راسها تشرب داك الماء ديالها وندخلوها. ساعه والو طاح البرد طاح الثلج كلشي جا في دقه واحده وبقات هكا كاينه ما عرفنا ما نديرو ليها. دونك داكشي علاش دابا قلت صاي سي فيني ارتيفيسيال ونبقى هانيه هكا ليا ارتيفيسيال ونهني راسي صافي احنا عاد راوش. دونك المهم غنخليكم هنا. جو بونس كو فوالا جي فيت لو تور. نتمنى هاد لا فيديو بيان سور تكون عجباتكم. ما تنساوش لايكيو ابوناو partagez, commentez. Moyen, beaucoup d'amour, beaucoup de good vibes. Donc je vous dis merci d'avoir été là comme toujours. Prenez bien soin de vous et à très bientôt. Bye.